اللهم لك الحمد كله ولك الشكر كله ولك الملك كله بيدك الخير كله إليك يرجع الأمر كله لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو حي لا يموت بيده الخير وهو على كل شيء قدير. اللهم أنت أحق من ذكر وأحق من عبد وأنصر من ابتغي وأرأف من ملك وأجود من سئل وأوسع من أعطى. اللهم أنت الملك لا شريك لك والفرد لا ند لك كل شيء هالك إلا وجهك لن تطاع إلا بإذنك ولن تعصى إلا بعلمك تطاع فتشكر وتعصى فتغفر. أقرب شهيد وأدنى حفيظ حلت دون النفوس وأخذت بالنواسي وكتبت الآثار ونسخت الآجال. القلوب لك مفضية والسر عندك علانية. الحلال ما أحللت والحرام ما حرمت والدين ما شرعت والأمر ما قضيت والخلق خلقك والعبد عبدك وأنت الله الرؤوف الرحيم. الخلق خلقك والعبد عبدك وأنت الله الرؤوف الرحيم. الخلق خلقك والعبد عبدك وأنت الله الرؤوف الرحيم. الخلق خلقك والعبد عبدك وأنت الله الرؤوف الرحيم. يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم اجعلنا نبينا محمدا صلى الله عليه وسلم بما هو أهله واجزي الأنبياء كلهم خيرا وسلام على المرسلين والحمد لله رب العالمين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا إننا آمنا فاغفر لنا ذنوبنا وقنا عذاب النار. ربنا إننا آمنا فاغفر لنا ذنوبنا وقنا عذاب النار. ربنا إننا آمنا فاغفر لنا ذنوبنا وقنا عذاب النار. اللهم اغفر لي ولوالدي واغفر يا رب لجميع المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم. اللهم اشرح صدورنا للإسلام. اللهم حبب إلينا الإيمان وزينه في قلوبنا وكره إلينا الكفر والفسوق والعصيان. اللهم اجعلنا من الراشدين. اللهم اجعلنا من الراشدين. اللهم أقبل بقلوبنا إلى دينك وأقبل بقلوب جميع المسلمين إلى طاعتك. اللهم إن قلوبنا ونواسينا وجوارحنا بيدك لم تملكنا منها شيئا وإذا فعلت ذلك بنا فكن أنت ولينا واهدنا إلى سواء السبيل. اللهم كن أنت ولينا واهدنا إلى سواء السبيل. اللهم كن أنت ولينا واهدنا إلى سواء السبيل. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. اللهم وفقنا لما تحب وترضى من القول والعمل والفعل والنية والهدى إنك على كل شيء قدير. اللهم ربنا آتنا مثل أفضل ما تؤتي عبادك الصالحين. اللهم آتنا أفضل ما تؤتي عبادك الصالحين وآتنا أفضل ما تؤتي الناس من المال والأهل والولد غير ضال ولا مضل. اللهم أكرمنا بالتقوى وجملنا بالعافية. أكرمنا بالتقوى وجملنا بالعافية. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. اللهم انصر من نصر دين محمد صلى الله عليه وسلم واجعلنا منهم. اللهم انصر من نصر دين محمد صلى الله عليه وسلم واجعلنا منهم. اللهم انصر من نصر دين محمد صلى الله عليه وسلم واجعلنا منهم.
اللهم أيد الإسلام وأنصاره وأذل الشرك وأشراره اللهم أذل الشرك وأشراره اللهم إنا نجعلك في نحورهم ونعوذ بك من شرورهم ربنا لا تجعلنا فتنة للقوم الظالمين ونجنا برحمتك من القوم الكافرين فاطر السماوات والأرض أنت ولينا في الدنيا والآخرة توفنا مسلمين والحقنا بالصالحين غير خزايا ولا ندامة ولا مفتونين اے اللہ ہماری مغفرت فرما پوری امت کی پوری مغفرت فرما پوری امت میں رشد و ہدایت کی ہوائیں چلا دے اے اللہ امت کی صلاحیتوں کو حق پر لگا دے یا اللہ امت کی صلاحیتوں کو حق پر لگا دے امت کی صلاحیتوں کو برباد ہونے سے بچا دے امت کے مالوں کی امت کے جانوں کی امت کے دین کی ان کے آبرو کی ہر چیز کی پوری حفاظت فرما دے اے اللہ ہر چیز کی پوری حفاظت فرما ہماری اور ہمارے تمام دینی امور کی پوری دنیا میں پوری حفاظت فرما ہر شر سے ہر فتنہ سے ہر فتنے سے ہر خلل انداز کی خلل اندازی سے ہماری اور ہمارے دین کی اور ہمارے معاشرت کی پوری حفاظت فرما ہمیں وہ خیر عطا فرما جو آپ اپنے نیک و مقبول بندوں کو دیا کرتے ہیں ہمیں من شرور فتنوں سے بچا جس سے آپ اپنے نیک بندوں کو بچایا کرتے ہیں اے اللہ ہم تیرے قصوروار بندے ہیں ہم اپنے قصوروں کا اقرار کرتے ہیں تیرے سامنے ہم تو اقراری مجرم ہیں اے اللہ ہم کو اپنے جرموں کا اقرار ہے ہم گنہگار ہیں ہماری پوری مغفرت فرما دے ہمارے ماں باپ کی مغفرت فرما دے ہمارے متعلقین کی مغفرت فرما دے اور یا اللہ جو بقیت حیات ہیں ان کی زندگی میں موجبات مغفرت اور موجبات مغفرت پیدا فرما وہ جو دنیا سے جا چکے ہیں ان کی مغفرت فرما ان کی آخرت کو آسان فرما جن دوستوں بھائیوں نے دعاؤں کے لیے کہا ہو لکھا ہو یا دعاؤں کے وہ امیدوار ہوں ان کی جائز مرادیں پوری فرما ان کی پریشانیاں دشواریوں میں آسانیاں پیدا فرما صحت سلامت عافیت اور حفاظت پوری امت کے لیے مقدر فرما اے اللہ ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنہ وقنا عذاب النار ہمارے اس اجتماع کو قبول فرما اے اللہ اس کو قبول فرما محنت کرنے والوں کو اجر عظیم عطا فرما اے اللہ محنت کرنے والوں کو خدمت کرنے والوں کو دعوت دینے والوں کو ایک ایک کو اپنے کرم سے مالا مال فرما دین دنیا اور آخرت کی خیر عطا فرما ہر فتنے سے ہر بلا سے ہر بیماری سے ہماری اور پوری امت کی پوری حفاظت فرما ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنہ وقنا عذاب النار صلی اللہ علیہ سبحان ربک رب العزۃ عما یصفون جماعتوں کا مسئلہ